Kandel. سلام وقالسي نعلم زمهرة مهتم غاندي منيم أبز عالم ولاكوا بين خانت ترفكا أبغون نعمز تجن دواي تبل بزبل أبهلو بزيادة علمنا تفلتو مهتم غاندي كلهم تجمعات جونت أو جباب مفتح خون كم زي كإلن سلام وجباب قالسي حدث زبلت مخنيات ودكت جوعس تخون كم زخل نعلم زمهرن تقالسن ناتنتن أنصر مجزاتنيو غاندي زي كتريون كلخا رقق زبالة تخلص بالنت زونن مريت هندزب قولتو أبونات النت مهتم غاندي بخلتها تقمتي شحن شمونتمي تنسان شعتن أب هندي بارباندر تباهيلا بتتسوع ودباويت كتمايو توليدو ملو اسمو مهندس كاراماچان غاند خوينو كابولا دبو كاراماچان غاندن كابديو بوتليباي توليدو أبوه نايتاس تولدلا جزءات قدماي مينستر كم زنبرن أدو إجن أبوليتيكاو قدرات مستاف زيت فتو كبزه هايمانوتنيا دا كم زنبرت ينكر اللام إزادن متحفت هايمانوت من باب أزيات فتون نزخون سب مبدال فتسوم حاتيات مخانون التأمن بمنبارام هايمانوتاو فلسفنا ديو أبيوت غاندي نايبعلو زعابي يتصلوا كم زحدرة ينكر بمتحفت تخبيبو زعابي مهتم غاندي أب كبابيو ألوب زبهالو أبيات تمرتس تمهارك خون كلهم أب قداماي درجة برك تمرتو نفع زبهال عين التمهاراي عين برن بفلاي نعينتات تمرتي حسابن جغرافن بزيادة زتصلق تمهاراي نيروم أب كل عنتو مسابات زي قربن حفارن زنبرة غاندي دحرقن ولدون ممرانن بزقبرو الحاجز تمرتو خفتون بهال من باب كعبن بمقالو بزعقب وتصيت تمرتو بمزامون نزبلت تمرتي ناب لندن إنجليز كيدو كم مهار أدل زرخبن نسلست عمتات زأكل أب إنجليز لندن نايحق تمرتو تماهيرو ناب عدو ناب هندي أبشحن شعتم إتنتيس عن حدن كملس كإليوم مس بزوحنا فقوتو ناب عدوس تملس غاندي ناب جزء مساعته وجن مرديو تتصبيوم بلب بزفتوان كم مرأي هيوتو جيروز قلت عديو كم مرأي هيوتو جيروز قلت عديون بيوت أيتسان حتون أبتمرتو خيسنف بمباليو نعو خيتنقروت أني حنبر أديوس دحري ناب لندن مخادو دحر خلت عمت بموت تفلياني رام بزد ما غاندي نوار حز أكل بحزن أديو أزديو تقوديو خمزنا برأيو مزاقبت تاريخ زملكتوم ما تما غاندي أبومبي سرحت تبقنا جميرو دحر ممراقوم يخون مبر بزح عويلو أبقر مسابات كزارب دفرت زينبرو غاندي اتسرح كبدهو جميرو نحادة كبير زبالة قداي حيزو أما قابا دو زبالة غانديم أبتبيت فردي حسابو بزقبا أخقل سلازي كعلم بسنك فرحن حفرة سرحو بغزاء فقادو كلاكاق تقديدو أبازيو كبيد هيوتا بزنبرا اللؤوان بمرج أولا دبو نازمادون حدار زقبرا غانديم بباهل هاقرو ببهلاو سنة سرعات مرعب مفتسام بعل حدار كخون بقيهم اتقوان مجزات إنجليز نهاجرو هند حويسو أبوزحات هاجرات إيسيا زسفح في حلو جزين يروم مجزات إنجليز ميحرش أوك أنزنبر اللو جزمس منبارو غاندي أب إنجليز لندن أب تصلات تمرت حجز تمهارو عودة تمرتي حجي معرقوي زي الدالو ندك سبات بمعرى زرئن زدانن زبل ساينساو أمرن أبايتا مجزات إنجليز فتسمو زلو بدلنا فلالاين أبرئسو حتو خبقس مغنيات كخونو جميرو
ኣብ 1893 ብምኽንያት ስራሕ ናብ ደቡብ ኣፍሪቃ ዝተጓዓዘ ማህተማ ጋንዲ ሓላፍነት ስርሑ ድማ ኣብ ሓንቲ ከተማ ደቡብ ኣፍሪካ ብእንግሊዛውያን ዝውነንን ብህንዳውያን ዝምራሕን ኣብ ሓደ ዓቢ ኩባንያ ግልጋሎት ስራሕቲ ሕጊ ንምሃብ እዩ ነይሩ። ኣብ ደቡብ ኣፍሪቃ ዝነበሩ ጻኒሒት ግን ጋንዲ ንመግዛእቲ እንግሊዝ ብዝያዳ ክጸልእን ቃልሲ ኣንጻር መድልዎ ኸበግስን ምኽንያት ከም ዝኾነ መዛግብቲ ታሪኽ ህይወቱ የመልክቱ። ሓደ እዋን ጋንዲ ካብ ዝነብረሉ ዝነበረ ገዛ ናብ ዝሰርሓሉ ዓቢ ኩባንያ ብዝኸደሉ ዝነበረ እዋን ትኬት ቀዳማይ ደረጃ መጓዓዓዚ ባቡር ቆሪጹ ናብታ ባቡር ምስ ኣተወን ጋንዲ ጻዕዳ ብዘይምዃኑ ኣብቲ ቀዳማይ ደረጃ ክስቀል ከም ዘይክእል ተሓቢርዎም። ነዚ ብድፍረት ዝተቃወመ ጋንዲ ካብታ ባቡር ከም ዘይወርድ ነቲ ጻዕዳ ፎቶሪኖታ ባቡር ምስ ነገሮ ካብታ ባቡር ብሓይሊ ተደፊኡ ክወርድ ተገብረም። በዚ ዝተቆጥዐ ጋንዲ ዝመፀ ይምጻእ ብምባል ኣብቲ ዝሰርሓሉ ካምፓኒ ብእንግሊዛውያን ኣብ ልዕሊ ህንዳውያን ዝፍጸም ዝነበረ ግህሰት መሰል ንሞያዊ ሓላፍነቱ ተጠቒሙ ክጣበቕ ጀመረም። ብኡ ንብኡ ድማ መግዛእቲ እንግሊዝ ኣብ ህንድን ካልኦት ዓድታትን ከብቅዕ ከም ዘለዎ ዝኣመነ ማህተማ ጋንዲ ሓደ ሓድሽ ሜላ ቃልሲ ኣንጻር ባዕዳውነት ከጽንዕ ጀመረም። እንግሊዝ ኣብ እተመሓድሮም ዓድታት ግፍዕን በደልን ከም ዝፍጸም ዝፈለጠን ብዓይኑ ዝረኣየን ጋንዲ ኣንጻር ዝወፅዓን ዝተበገሱ ኣካላት ብሓይሊ ብሻምብቆ ብረት ትጭፍለቕ ዝነበረት እንግሊዝ ጋንዲ ምዛ ብኣረሜናዊ መግዛእትን ጭካነን እትልለ እንግሊዝ ገጽ ንገጽ ክገጥም ከም ዘለዎ ኣመነም። ቃልሱ ብዘይ ድምፂ ጥይትን ጎነፅን ብብርዕ ዝተሰነየ ሰላማውን ማዕበላውን ቃልሲ ክኸውን ድማ ሓንጸጸም። ሜላ ቃልሱ ድማ ብቋንቋ ሃገሩ ሲያትጋራ ክብል ሰይምዎም። ትርጉሙ ድማ ሰላማዊ ቃልሲ ዝብል እዩ። ብሰላም ዓለም ከተንቀሳቕስ ትኽእል ኢኻ ክብል ብተደጋጋሚ እዋን ዝድመጽ ማህተማ ጋንዲ ኣብዚ ግዜ እዚ ብዙሓት መጽሓፍቲ ከም ዘንበበ ይዝረር። መጽሓፍቲ ከይመረጸ ዘንብብ ዝነበረ ጋንዲ ብፍላይ ኣብ መጽሓፍ ቅዱስ ሓዲስ ኪዳን ጸጋማይ ገጽካ ንዝወቕዓካ የማናይ ኢድካ ሃቦ ዝብል መግለፂ ጫፍ ፍቕሪ ዝኾነ ስብከት ኢየሱስ ክርስቶስ ብዝያዳ ከምስጦ ጀመረም። ጎነፅ መፍትሒ ኩሎም ጸገማት ዘይምዃኑ ብልቢ ኣመነም። ስልቲ ቃልሱ ብሰላማዊ ገባብ ክቕጽልን ሰዓብቲ ኸጥርን ድማ ክንቀሳቐስ ጀመረም። ገዛእቲ ኣደብ ክሕዙን መሬት ብሚዛን ማዕርነት ክትምራሕን ደቂ ሰባት ኣብ መሬቶም ናይ ምንባር መሰልን ክብርን ከም ዘለዎም ክምጉት ጀመረም። ሰብ ብሰብነቱ ማዕረ እዩ ክብል ኣብ ሓደ ኣኼባ ዝሰርሓሉ ካምፓኒ ተደመጸን። ቃልሲ ኣንጻር መግዛእቲ፣ ቃልሲ ኣንጻር ጓዕፀፅቲ ኣብ ምድሪ ኣፍሪቃ፣ ኣብ ደቡብ ኣፍሪቃ ጋንዲ ብሰላማዊ ሜላ ኣበገሰም። ዝኸበርኩም ተኸታተልትና ካልኣይ ክፋል ታሪኽ ህይወት ማህተማ ጋንዲ ኣብ ዝቕጽል ሰሙን ሒዝናልኩም ክንቀርብ ኢና። ክሳብ ሽዑ ሰሰናይን ኩልና ቀንዴር